منگن والا بندہ تسا دوسرا وین اس شہزادی دا نہیں سننا، تسا گل چھیڑیے اس سطر میں نہ پڑھنی، لیکن تسیں آخیا ہے تو لوکل سن سکتے ہو تو سن لو۔ صابر ایڈی آئی سجاد سامنے جتنا بھی ظلم ہوئے روندی نہ، کدے آخر تے رہا ہے تو پڑھن لگا اجے بھی وقت وہ نہیں پڑھتا، جی بسم اللہ پڑھا جی بسم اللہ کرا، تھوڑے آخر تے تھوڑے آخر تے بابا شمیم شاہ بادشاہ بادشاہ جی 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 روایت ہے انہیں سنا دے ہاں، اے مومن مجبور پہ کر دے اجازت ہے جڑی سجاد سامنے روندی نہ ہا قابو کرے اپنے آپ نو جوانا ہو اللہ اکبر، او بھائی اصغر جڑی بلا سامنے روندی نہ ہا ایک مقام بازار حمیدیہ چ ایسا آیا ہے سجاد دے ہاتھ وچ ہاتھ پا گیا دی ہن حد مک گئی آئی اس دے غیرت نو آپ دے اگلا تماچا منہ تے نہ مارے سجاد میری ہاتھ مک گئی آئی بابا شرابیاں دی بھیڑ دے وچ میں
ਕਮੀਨਿਆਂ ਨਾਲ ਬੋਲੈਂਦੀ ਦਿੱਤੀ ਮੁੱਕ ਗਈ ਤਮਹੀਨ ਜਿਹੜੇ ਪਿੰਨਨ ਆਏ ਦਾ ਸ਼ੁਰੂ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਬੇਟਾ ਕਰਬਲਾ ਪੁੱਛਣਾ ਸੌਖਾ ਸ਼ਾਮ ਬੜੀ ਔਖੀ ਬੇਟਾ ਇਹ ਛਤਰੀ ਬਾਜ਼ਾਰ ਮੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਏਡਿਆ ਸਫਾਈ ਨਾ ਜਿਹੜਾ ਇਹ ਤੇਰੀ ਮਾਂ ਨਾਲ ਅਬੂਰ ਕਰ ਸਕੇ ਮੰਜ਼ਲ ਵਧਾਈ ਆਈ ਕੰਡ ਕਰ ਜਿਹੜਾ ਡਰੋਂ ਮੈਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਕਿਵੇਂ ਇਮਾਮ ਦਾ ਸਰ ਇਮਾਮ ਨੇ ਕੜੀਆਂ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾਇਆ ਹੈ ਤੇ ਉੱਥੇ ਆਇਆ ਹੈ ਜਿੱਥੇ ਭੈਣ ਇੱਟਾਂ ਦੇ ਸਰਾਣੇ ਕਿਵੇਂ ਨਾ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਦਿਲ ਸੁਣ ਸਕਦਾ ਹੈ ਤੇ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣ ਅੱਜੇ ਬਾਬਾ ਕਰਬਲਾ ਤੋਂ ਲੱਗ ਕੇ ਸ਼ਾਮ ਤੱਕ ਬਾਬਾ ਯਾਦ ਆਈ ਮੈਂ ਬਾਰ ਬਾਰ ਤੈਨੂੰ ਮਿਲਣ ਵਾਸਤੇ ਆਉਂਦੀ ਆਈ ਬਾਬਾ ਰਾਤ ਨੂੰ ਵੀ ਆਈਆਂ ਲੋਕਾਂ ਮੈਨੂੰ ਰਾਤ ਨੂੰ ਮਾਰਿਆ ਤੈਨੂੰ ਆਈਆਂ ਤੇਰੇ ਨੇੜੇ ਕੋਲ ਲੋਕਾਂ ਮੈਨੂੰ ਚਿੱਟੇ ਦਿਨ ਮਾਰਿਆ ਬਾਬਾ ਇੱਕ ਗੱਲ ਆਈ ਜਿਹੜੀ ਕੁਛ ਨਹੀਂ ਆਈ ਕੁਛ ਨਹੀਂ ਸੰਗੀ ਅੱਜ ਮੌਕਾ ਮਿਲ ਗਿਆ ਹੈ ਕਾਬੂ ਕਰੀ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਅੱਜ ਮੌਕਾ ਮਿਲ ਗਿਆ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਦੇਣਾ ਹੈ ਪੁੱਛ ਲਾ ਹੁਸੈਨ ਦਾ ਪੁੱਛ ਲੈ ਅਦੀ ਬਾਬਾ ਗੱਲ ਮੈਂ ਇਹ ਪੁੱਛਣੀ ਹੈ ਬਾਬਾ ਕੌਣ ਆ ਕਰਬਲਾ ਜਿਸ ਦੀਗਰ ਦੇ ਵੇਲੇ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੇਰੇ ਮੂੰਹ ਤੇ ਤਮਾਚਾ ਮਾਰਿਆ ਜੀਓ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੇ ਜੀਓ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੇ ਉਹ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਤੇਰੀ ਮੁਕਾਨ ਕਬੂਲ ਕਰੇ ਉਹ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸ਼ਾਹਰੋਂ ਨੇ ਜੀ ਬਾਦਸ਼ਾਹ ਜੀ ਬਾਦਸ਼ਾਹ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬੱਲਾ ਤੂੰ ਸੁਣ ਲੈ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਉਸ ਵੇਲੇ ਗਰੀਬ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਬੰਦ ਹੋ ਗਈਆਂ ਉਸ ਵੇਲੇ ਕੀ ਤੜਪ ਗਿਆ ਦੀ ਨਹੀਂ ਨਹੀਂ ਬਾਬਾ ਇਹ ਜਨਾ ਡਰ ਕਰਬਲਾ ਤੈਨੂੰ ਮੈਂ ਮਿਲਣ ਆਈਆਂ ਤੇਰੀ ਮੁੱਕ ਗਈ ਆਈ ਬਾਬਾ ਅੱਜ ਸ਼ਾਮ ਮੈਨੂੰ ਮਿਲਣ ਆਇਆ ਹੈ ਮੇਰੀ ਜਿੰਦ ਨਿਕਲਦੀ ਪਈ ਹੈ ਬਾਬਾ ਮੈਂ ਦੋ ਚਾਰ ਮਿੰਟਾਂ ਦੀ ਮਹਿਮਾਨ ਆ ਬਾਬਾ ਇਵੇਂ ਨਾ ਕਰ ਅੱਖੀਆਂ ਖੋਲ ਬਾਬਾ ਚੱਲ ਨਹੀਂ ਦੱਸਦਾ ਨਾ ਦੱਸ ਆ ਅੱਖੀਆਂ ਖੋਲ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਦੀ ਆ ਅੱਖੀਆਂ ਖੋਲੀਆਂ ਪੁੱਤਰ ਕੇ ਦੱਸਣੀ ਏ ਬਾਬਾ ਜਿਸ ਬੇਗੈਰਤ ਨੇ ਤੇਰੇ ਮੂੰਹ ਤੇ ਤਮਾਚਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਮਾਰਿਆ ਬਾਬਾ ਤੇਰੀ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਬਾਅਦ ਉਸੇ ਬੇਗੈਰਤ ਨੇ ਮੇਰੇ ਦੁਰ ਲਾ ਲਿਆ ਅਗਰ ਬੀਬੀ ਦੇ ਦੁਰ ਨਾ ਆਵਣੇ
مل جانا ہے مومنا چاندی بھئیے ہمت آئی حسین دی دھیلی جیرے پاس دوڑ دی آئی کوئی تماشا مرے رہا جیرے پاس مو کر دی آئی بھئی آدھا بھاگی دی دھینا رو بھئی آدھا جرت نہیں لیکن میں ہاتھ جوڑ کے آتا پیا تسی اٹھو انہ دوران میں ہاتھ نہیں لاونا میں امتیاں میری جرت نہیں اے دور تسی لوگاں نو دکھاؤ پھر میں دسا اے دور تے غیرت نے کیویں لایا حوصلہ کرنا حوصلہ کرنا میں بسم اللہ رات لگی ہوئی ہے اے تور نپ کے علی ولی اللہ علیہ وسلم اے بی بی دے دوران تے آج بھی رات لگی ہوئی ہے اے غور نال ویکھو اے قیامت والے دہاڑے جڑا اللہ دی عدالت وچ ونجنا ہے اس بی بی دے کناں چوں ایویں رات واندی پئی ہو سی حسین عرش دا پاوا نپ کے آکھ سی اللہ ویکھ میں کیڈا غریب ہاں او میری سکینہ دے کان آج بھی پھٹے ہوئے نا جی بسم اللہ کرا جی بسم اللہ کرا دسنا ضرور ہے اگر دور نہ ہو میں نہ پڑا دسنا ضرور ہے اکو روایت پڑھنی ہے دسنا ہے بی بی دے دور لتھے کیویں تے ایتھائی میں ختم پیا کرے نا دیاں دے پردے ہونے ہاتھ میری طاقت نہیں لیکن اگر اے دور برآمد نہ ہوندے میں ٹر جاندا ٹھیک ہے اگر ہن دساں نا شیعہ جان دین سنی بھی راہ بھی مجلس وچ بیٹھے انہاں دے دل وچ خیال آوے اے دوران تے ذاکر پڑھدا او سا کیا سیدادہ انہاں نوں وکھا اے دور کیا ہیں انہاں دوراں نال ہویا کہ اے رات جیڑی لگی کیوں لگی اس واسطے اے روایت اج پڑھنی ضرور ہے تاکہ دوراں دا جنازہ آیا ہے دھیاں لیو کتاب دا نام ہے دمۃ الساقبا نوٹ کر گھر جا کے پڑھ تے بے شک اعتراض کر امام زمانہ دے دربار چ مجرم بن میں کیویں بنا میری شکل بگڑ جائے اگر روایت اوندے وچ ایویں نہ ہوئے اس لکھیا ہے شاہ جی شام ہو گئی پیو دی لاش تو بی بی وین کر دی مڑ پئی قابو کریو قابو کریو جوانو اگر دور نہ ہوندے میں روایت نہ پڑھنی میں تہاڈے ہاتھ جوڑدا پیا پڑھنی ضرور ہے نہیں نہیں پڑھنی ضرور ہے لیکن اپنے آپ نوں قابو پاویا میں بسم اللہ کراں اس لکھے آئے شام دے ویلے حسین دی دھی دے کناں تے میری دید پے گئی آدھا بی بی دے کناں چ دور چھن پھڑو ان پھڑو ان پھڑو ایدے ہاتھ مضبوطی نہ پھڑ لو میرا پتر گرمی بڑی ہے میں چھڈ دے ماہا میری مجبوری ہے مینو قرآن دی قسم ہے اگر دور نہ ہوندے میں اتھے چھوڑ دیندا لیکن پڑھنی ہے آج روایت بڑی مدت بعد آج اونج پڑھنی جی میں میں روایت پڑھی ہے کتاب جا حوالہ متنوں دے چھوڑیا گھر جا کے پڑھ لئی اللہ جانتا ہے دھیان لیوں اس لکھیا ہے دور چمکے ظالم دی دید پئیے اے بے غیرتا دا اتنے قیمتی دور تے کسے لہائے کیوں نہیں آدم میں لہینا تے اپنی دھی نوں اج دیسا میری دھی خوش ہو سی تے میں آپ جیویں مرضی لہاواں ایدا کون رہ گیا ہے جنے میرے ہاتھ چ ہاتھ پاونا ہے اے کمینہ قابو کریا ہے اے بے غیرتا دا میں بی بی
ڈر تر پیا آدھا میں چار قدم چاہے معافی دے منا آدھا میں بٹھا ہے پچھوں پانچ سات سپائی جڑ تیز آندے پائے آدھا میرے دل خیال آیا میں تو پہلے کتے یہ نہ لٹ لائے دور پڑے قیمتی پھر آدھا قابو پر آئے جڑا بندہ آدھا میں منگنا نہیں ملدا اکبر سے تے ہن منگی ملے تی میں نہ بغیرت آدھا میں تیز تریا آدھا میں انہاں دے آون تو پہلے پہنچ گیا بغیرت آدھا میں ایڈی جلدی کی دیئے میں بی بی دے تنے دورا جانگلا پا لیا بغیرت آدھا کربلا دے چھڑ دیو کرن دیو ماتا ماں چھڑ دیو کرن دیو ماتا ماں کرو بے شک ماتا ماں چھڑ دیو دے ہاتھ کرن دیو ماتا ماں چھوڑ دے بزرگائی دے ہاتھ کرن دے ماتا ماں کوئی نہیں مرتا اللہ اکبر جی بابا جی بابا جی بابا اجا روایت نہیں اج پڑھنی ہے جی جی سا کڈ لو سا کڈ لو آرام نال سا کڈ لو جی بابا جی بابا جی بابا آرام نال سا کڈ لو میں کھلو اے دے ہاتھ پھڑ لو اے دے ہاتھ پھڑ لو پھڑ لو پھڑ لو پھڑ لو پھڑ لو تیری زندگی ہوے تیری زندگی ہوے تینوں بی بی دی چادر دا واسطے ہی ہاتھ روک لے تینوں سین دے در لکھیاں دا واسطے ہی ہاتھ روک لے جی بابا سیدادہ اج در نے چھڑ دے ماں یا پڑ دے ماں سیدادہ بے شک گرمی ہے حسین دی دھی نال چنگے کوئی نہیں زندگی دا پتہ نہیں اج پھر سنا رول کے مرا اے بندے نو راہ دیو اینو منگن دا والی نہیں آیا اینو پتہ ہی نہیں لگا کس لے منگنا ہے تے کیڑا منگن دا ٹائم ہے دید میرے پاس ہے کری اللہ جان دا ہے ادا ہے میں دو ہے انگلا بی بی میری مدد کری وڈی سائن میری مدد کری پاک سیدہ تینو دکھے پاسے دا واسطے میری بھی مدد کری اے گرمی چ مومنہ دی بھی مدد کری جی اج پڑھدا بڑی دیر دے بعد اج جنج روایت اویں پڑھدا اللہ اکبر نے تے میں ایتھے چھوڑ دیندا سیڑھیاں کٹ کے دیکھو ایتھوں اگے میں نہ پڑھدا لیکن اج جنج روایت اویں پڑھنا ہے اللہ جاندا ہے اے بے غیرت آدھا ہے میں ہاتھ انگلا پائیاں آدھا میری دید پئیے آدھا کربلا دے شہیدان دیاں لاشاں تڑ پیان اے آدھا ہے میں ڈٹھائے دریا دی مانتے ایک لاش جیندے بازو نال کوئی نہیں آدھے اوٹھ دیئے تے چھن دیئے آدھے اوٹھ دیئے حوصلہ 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 بسم اللہ کرا او کچھی آلے او سبھالنا اپنے آپ نو میں بسم اللہ کرا نہیں آج پڑھنا ہے آج پڑھنا روایت تو پڑھنی ہے جی بادشاہ جی دور نہ ہوں دے میں اتھے چھوڑ دے جی پڑھنی ہے جی بسم اللہ قابو کریاں اپنے آپ نو اے بے غیرت دا لاشاں تڑپیاں تے کچھ لاشاں اٹھیاں آدھا میں ڈر گیا کتے اے لاشاں میرے پاس تور نہ پائیں جڑیاں اٹھ دیاں پائیاں تے میرا نقصان نہ ہو جائے معاف کر دینا میرا دا معاف کر دینا سیدادہ اولاد رسول معاف کر دیں آج روایت پڑھن لگا بڑی دیر دے بعد اتھے میں چھڑ دینا اگر دور نہ ہوں دے تو میں اتھے ہی چھوڑ دا سارے مومن بھی معاف کر دینا میں انجی پڑھے آئے جڑے ویلے بے غیرت لاشاں تو ڈریا کہ کوئی لاش اٹھ دیئے میرے پاسے نہ ودے میرا نقصان نہ ہو جائے اے لئی نا دا میں اتنے زور دی چھکے نا آدھا میں چھک گایا آیا آدھا بی بی دے کان پھٹ دے آئے آدھا میں چھک گایا آیا آدھا بی بی دے کان جی اتو روائے اگلی نہ پڑھتا جی ادا میں چھک جایا ادا دور پھڑکا نہ پھٹ دے آئے ادا بچی دے منہ چو کرائے بھر نکلے آئے چاچا یا باہ ابھی چاچا رول گئیاں
چھپا لیتی تھی جب بھی سکینہ کو مسلمان نظر آتے. مومنین کرام تشریف رکھو, بڑی منظور مجلس ہے, دعا کرو کہ مولا کائنات بانیان مجلس ملک رفیق حسین کو صحت کاملہ عطا فرماوے. جن حضرات نے اس مجلس زان وچ بھرپور تعاون کیتا ہے مولا کائنات تمام نے مال و رزق برکت عطا فرماوے. جتنے عزادار